بھائی، بریک والے جی، بھائی۔ دھوپ نکلی ہوئی ہے، دھوپ نکلی ہوئی ہے، برف ڄمی ہوئی ہے۔ مین مال توں۔ کتھے رہ جاندے، صحیح ڳالھ ہے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید ہے سارے جوان ٹھیک ٹھاک ہوسو، خیریت ہوسی۔ دوستو، تمام ویورز دا شکریہ میری ویڈیو کوں ݙیکھݨ واسطے۔ دوستو، میرے چینل کوں سبسکرائب لازم کرو تے نال بیل آئیکن کوں وی دبا ݙیو تاکہ آوݨ والی ہر ویڈیو تساں تک جلدی پڄے۔ مہربانی کریسو، میرے چینل کوں سبسکرائب لازم کریسو، اپݨے دوستاں نال شیئر وی کریسو اور میرے ویڈیو کوں لائک we لازم کرݨے، شیئر کرݨے۔ انشاءاللہ تہاݙی محبت نال اساں نویں نویں ویڈیو بݨیسوں اور تہاݙو پبلش کریسوں، اپلوڈ کریسوں، تساں وی ݙیکھے ہے، انجوائے کرے ہے۔ میں ہݨ تہاکوں سیر کرویندا مری دی۔ اے سکھ بھائی وی آئے ودن سیر کرݨ تہاݙے سامݨے۔ اور اتھاں رات اتنا برف باری تھئی، حد کے زیادہ سنو فالنگ ہے ساری رات۔ تے برف تقریباً کوئی 3-4 فٹ جتنا ڄم ڳئی ہے روڈ دے اُتے، اور پھسلن اتنا تھئی پئی ہے کہ چلدا ہویا بندہ اچانک پھسلیا ویندے۔ اور سامݨے ݙیہدے پئے ہو تے کار دے اُتے ساری برف ڄمی لاتھی ہے، کاراں ڈھکیاں لاتھیاں ہن اور اُتے جیڑھیاں کاراں کھڑیاں ہن، او بالکل گم تھیاں پئین۔ اے ہݨ لوگ صفا کریندا پئے اپݨے اپݨے کاریں کوں، تے کاریں کوں زنجیر لازم ٻدھ کنیا ویہے اگر کہیں جوان آوݨا ہووے تاں مری سیر واسطے۔ اور ٻی ہک میں تہاکوں ترتیب وی ݙسا ݙینداں کہ اگر پیدل چلݨے تے بوٹ پاتی ودے، بوٹ دے اُتے جراباں پا گھنو، ول پھسلن کولوں بچ ویسو۔ کافی سارے میں دوست ݙٹھن جیڑھے پتہ نہیں لڳدا، اچانک پھسلے ویندن۔ آؤ ہݨ تہاکوں انجوائے کرویندے ہیں مری دی برف باری ݙیکھو تے لوگیں کوں وی ݙیکھو۔ ماموں نوں وی سٹݨا ہی نال۔ کیا کر رہے ہو جی؟ سنگیا اتنے ایک طرف نے نہیں، ایک ہیرا نہیں طرف نے، ایک گھوڑا نہیں طرف نے، چین ڈال کر نکالو، چین ڈال کر نکالو۔ دسی کسا کی نہ، ہور کسا کی نہ دسی۔ بس کلے نکل گیا، چھڑ دے۔ چین جتنے چین، چار چھ نہیں۔ ہوئے ہوئے ہوئے، پھسلے ڳئے چار بندے، مزہ آ ڳیا۔ اے اگر بوٹے دے اُتے جراباں پاتی ودے نا تے کم نہ تھیوے انہاں نال۔ زبردست کھلدا رہے، بڑے خوش تھئے پئن۔ انجوائے کرو، انجوائے۔ دوستو، اگر مری آوݨا ہووے تاں برف دے اتے اگر پیدل چلݨا ہووے تاں بوٹ دے اتے جراباں لازم پوے، اوندی وجہ کنے پھسلن نہیں تھیندی۔ اور کاریں دے اتے، ٹائریں دے اتے زنجیر لازم لوائے، رسا وی چل ویندے۔ پھسلن ٻہوں ہے، برف ڄمی پئی ہے نا، 4-4 فٹ تک، تقریباً 3-3 فٹ تک نارمل برف ڄمی پئی ہے۔ Hello, hello. اللہ دا شکر ہے، بالکل ٹھیک ٹھاک۔ میں مری ہاں۔ دوستو، میرے چینل کوں سبسکرائب لازم کرو اور گھنٹی دے نشان تے وی زور ݙے ݙیو تاکہ آوݨ والی ہر ویڈیو تساں تک جلدی پڄے۔ مہربانی تمام دوستیں دی، شکریہ۔